ئەسسالامۇئەلەيكۇم، ئەزىز ۋەتەنداشلار. بۈگۈن بۇ ۋىدېئو ئارقىلىق سىلەرنى بىر كۈرەشكە، خىتاي ھۆكۈمىتى بىلەن ئېلىپ بارىدىغان ئالدىنقى سەپتىكى بىر مۇجادىلىگە دەۋەت قىلماقچى. ھەممىمىزنىڭ خەۋەردار بولغىنىدەك، خىتاي ھۆكۈمىتى بۈگۈن ئىچكى جەھەتتە، ئىقتىسادىي جەھەتتە قىيىن بىر ۋەزىيەتكە دۇچ كېلىۋاتىدۇ. ئۆزلىرىنىڭ خەلقى ھەتتا ئاچارچىلىق ئەھۋاللىرىغا دۇچار بولۇۋاتىدۇ. ئىچكى جەھەتتە نۇرغۇنلىغان قالايمىقانچىلىقلارغا، ئىسيانلارغا، نامايىشلارغا دۇچ كېلىۋاتىدۇ. تاشقى جەھەتتە غەرب دۇنياسى بىلەن تىركىشىپ، بۈگۈن دۇنيانىڭ، بولۇپمۇ ئىنسانلىققا ھۆرمەت قىلىۋاتقان دۇنيانىڭ لەنەتلىرىگە ئۇچراۋاتىدۇ. بۈگۈن خوڭكوڭ دېموكراتىيىسىنى شىددەت بىلەن باستۇرغانلىقىغا، تەيۋەننىڭ مىللىي مۇستەقىللىقىنى يوقىتىش ئۈچۈن ئەسكىرىي ھەرىكەت قوللىنىشتىن ئىبارەت بۇنداق بىر خىرىسقا يۈزلىنىۋاتقان، بولۇپمۇ 2016-يىلدىن بۇيان خىتاي ھۆكۈمىتى شەرقىي تۈركىستاندا، ئەزىز ۋەتىنىمىز ئۇيغۇرىستاندا بىر ئىرقىي قىرغىنچىلىق يۈرگۈزۈپ، دۇنيانىڭ نەزىرىدە بىر جىنايەتچى، بىر شىددەت ئېلىپ بېرىۋاتقان، بىر جىنايەتچى، بىر قاتىللىق ۋەزىيىتىگە چۈشۈپ قېلىۋاتقان، يەنى ئىچكى ۋە تاشقى جەھەتتە جىددىي خىرىسلارغا، كىرىزىسلارغا دۇچ كېلىۋاتقان مۇشۇنداق بىر ۋەزىيەتتە بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىقتىسادىي، ئىجتىمائىي ۋە مەدەنىيەت كومىتېتى 2-ئاينىڭ 15- ۋە 16-كۈنلىرى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا خىتاي ھۆكۈمىتىنىڭ خەلقئارا ئەھدىنامىلارغا ھۆرمەت قىلىپ قىلمىغانلىقى مۇناسىۋىتى بىلەن خىتاي ھۆكۈمىتىنى جىددىي سوراققا، ئىمتىھانغا تۇتماقچى. بۇ بىر تارىخىي پۇرسەت. دېمەك، خىتاي ھۆكۈمىتى بۈگۈن مۇشۇنداق جىددىي ئىچكى، تاشقى خىرىسلارغا دۇچ كەلگەن ۋاقتىڭىزدا بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى خىتاي ھۆكۈمىتىنى مۇشۇنداق بىر ئىمتىھانىغا، تەكشۈرۈشكە چاقىرىۋاتقان بىر ۋاقىتتا خىتاي ئۆزىنىڭ بۇ ئەزىز مىللىتىمىزگە ئېلىپ بېرىۋاتقان بۇ قىرغىنچىلىقىنى يوشۇرۇش ئۈچۈن بىزگە كەلگەن خەۋەردە يۈزلىگەن ئىنسانلىرىنى بېيجىڭدىن، ھەتتا ئۇنىڭ ئىچىدە ئۇيغۇرلارنى، تىبەتلىكلەردىن تەشكىللەنگەن بىر قوشۇننى جەنۋەگە ئەكېلىپ، ئۆزىنىڭ ئۇ يەردە ئېلىپ بېرىۋاتقان جىنايىتىنى، قىرغىنچىلىقىنى يوشۇرۇشقا، دۇنيانى يەنە بىر قېتىم ئالداشقا، بۇ ئارقىلىق دۇنيانىڭ دىققىتىدىن ۋاقىتلىق بولسىمۇ قېچىشقا، بۇ جىنايىتىنى يوشۇرۇشقا ھەرىكەت قىلىۋاتقانلىقى مەلۇم. بۇنداق بىر ۋەزىيەتتە بىز چەت ئەلدىكى پۈتۈن ئۇيغۇر خەلقى، پۈتۈن شەرقىي تۈركىستان خەلقى جىددىي ھەرىكەتكە كېلىپ، خىتاينىڭ بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىدا ئىمتىھان سىناق بېرىۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە دۇنيا دۆلەتلىرىگە، بۇنى تەكشۈرۈۋاتقان بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتلىرىنىڭ مۇتەخەسسىسلىرىگە ئۇ ياقتا بىر زۇلۇمنىڭ بولۇۋاتقانلىقلىرىنى، ئۇ يەردە بىر قىرغىنچىلىقنىڭ بولۇۋاتقانلىقلىرىنى قولىمىزدا كۆتەرگەن رەسىملىرىمىز بىلەن، كۆتۈرگەن ئاي يۇلتۇزلۇق كۆك بايراقلىرىمىز بىلەن، ئۇ يەردە ئۆزىمىزنىڭ قېرىنداشلىرىمىزنىڭ رەسىملىرى بىلەن ئۇ خىتاي ھۆكۈمىتىنىڭ ئۇ يەردە يالغانچىلىق قىلىۋاتقانلىقلىرىنى، خىتاي ھۆكۈمىتىنىڭ دۇنيانىڭ كۆزىنى بوياشقا ئۇرۇنۇۋاتقانلىقىدىن ئىبارەت بۇ جىنايىتىنى ئەمەلىي ھەرىكەتلىرىمىز بىلەن نامايان قىلىدىغان پۇرسەت كېلىۋاتىدۇ. 2018-يىلى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتىنىڭ ئىرقىي ئايرىمچىلىقنى ئەمەلدىن قالدۇرۇش كومىتېتى مۇشۇنداق بىر تەكشۈرۈش بىلەن دۇنياغا خىتاي ھۆكۈمىتىنىڭ ئەپتى بەشىرىسىنى ئېچىپ تاشلىغان. 1 مىليوندىن ئارتۇق ئۇيغۇرنى ئاتالمىش قايتا تەربىيەلەش مەركەزلىرىگە سولىۋالغانلىقى بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى تەرىپىدىن ئېلان قىلىنغاندىن كېيىن، بۇ بىر دۇنياۋى مەسىلە بولۇپ، بۈگۈنكى كۈندە پۈتۈن دۇنيانىڭ دىققەت ئېتىبارىنى قوزغايدىغان بىر ھالەتكە يەتكەن. دېمەك، يەنە مۇشۇنداق بىر پۇرسەت بىزگە كېلىۋاتىدۇ. خىتاي ھازىر ئىشىكلەرنى ئېچىشقا، 2015، 2016-يىلى ئوينىغان ئويۇنلارنى قايتىدىن ئويناپ، ئىنسانلارغا پاسپورت بېرىپ، چەت ئەلگە چىقىرىشقا، چەت ئەلدىكىلەرنى كېلىشكە ۋە تىجارەتچىلەرنى، دۆلەتلەرنى ئۇ يەرگە تەكلىپ قىلىش ئارقىلىق بىر جەھەتتىن ئۆزىنىڭ ئىقتىسادىي قىيىنچىلىقىنى، قىيىن ۋەزىيەتتە قالغان ئىقتىسادنى ئوڭشاشقا تىرىشىۋاتقان بولسا، يەنە بىر تەرەپتىن بۇ قىرغىنچىلىقنى مەلۇم مەنپەئەتلەر بەدىلىگە دۇنيانى جىم تۇرۇشقا ۋە دۇنيانىڭ كۆزىنى بوياشقا ھەرىكەت قىلىۋاتىدۇ. دېمەك، بۇ بىر ئەمزەك. ھازىر خىتاي ھۆكۈمىتى قۇرۇق ئەمزەكنى بىزنىڭ خەلقىمىزنىڭ ئېغىزىغا سېلىش ئارقىلىق، بىر قىسىم ئۇيغۇرنىڭ ئىچىدىن چىققان ياللانلار ئارقىلىق تەشۋىقاتنى ئېلىپ بېرىشقا تىرىشىۋاتىدۇ. بۇ باشلانغانلىقى كۆرۈۋاتىمىز. شۇنىڭ خەلقىمىزنىڭ 2023-يىلى تېخىمۇ ھوشيار بولۇشىمىز، تەشكىلاتلىرىمىز تېخىمۇ ھوشيار بولۇشىمىز، تېخىمۇ جىددىي ھەرىكەتتە تۇرۇشىمىزغا توغرا كېلىۋاتىدۇ. بۇ قانداقتۇ؟ خىتاي ھۆكۈمىتىنىڭ سىياسىتىنىڭ ئۆزگەرگەنلىكى، بۇ ئىرقىي قىرغىنچىلىقنى توختاتقانلىقىنىڭ دېرىكىنى بەرمەيدۇ. ئەكسىچە، بۇ ھەرىكەتتىن تېخى ۋاز كەچمەيدىغانلىقىنى، شى جىنپىڭ 20-قۇرۇلتايدا قايتىدىن سايلانغاندىن كېيىن بەرگەن باياناتلىرىدىن بۇ قىرغىنچىلىقنى داۋام قىلىدىغانلىقلىرىنى بېشارىتىنى ئاللىقاچان بېرىپ بولغان. ھازىر بولۇۋاتقان بۇ ئويۇنلار پەقەت دۇنيانى ئالداش ۋە دۇنيانىڭ بېسىمىدىن ۋاقىتلىق ئۆزىنى قۇتقۇزۇشنى مەقسەت قىلىدۇ. شۇنىڭغا ئەزىز ۋەتەنداشلىرىم، ئالدىمىزدا مۇشۇنداق بىر پۇرسەت كېلىۋاتىدۇ. شۇنىڭغا پۈتۈن دۇنيادىكى، جۈملىدىن ياۋروپادىكى ھەر بىر ئۆزىنى شەرقىي تۈركىستانلىق دېگەن، ئۆزىنى ئۇيغۇرىستانلىق دېگەن، ئۆزىنى ئۇيغۇر دېگەن، ئۆزىنى ئىنسان دېگەن ھەر بىر قېرىندىشىمىز 2-ئاينىڭ 15-كۈنىسى جەنۋەدە خىتايدىن، بېيجىڭدىن، ئۈرۈمچىدىن كەلگەن ئاشۇ دېلېگاتلارنىڭ ئالدىدا، خىتاينىڭ ئاشۇ، مۇشۇ ئىرقىي قىرغىنچىلىققا شېرىك بولۇۋاتقان ئاشۇ ئىنسانلارنىڭ ئالدىدا ۋە دۇنيا مىللەتلىرىنىڭ ئالدىدا، دۇنيا دۆلەتلىرىنىڭ ئالدىدا ئۆزىمىزنىڭ ئىرادىمىزنى، ئەركىنلىككە بولغان ئىرادىمىزنى، ھۆرلۈككە بولغان ئىرادىمىزنى ئېنىق ئىپادىلەيدىغان بىر پۇرسەت. ئەزىز ۋەتەنداشلار، سوتسىيال مېدىيالاردا، يۇتۇبلاردا ناھايىتى قەھرىمانلىرىمىز بار، چولپانلىرىمىز بار. مانا، ئەمدى ئىسسىق ئۆيىمىزدىن، كومپيۇتېرنىڭ ئالدىدىن قوپۇپ، جەنۋەگە كېلىپ، ئاشۇ ئىرادىمىزنى، ئاشۇ جاسۇرلۇقىمىزنى نامايان قىلىدىغان بىر پۇرسەت كېلىۋاتىدۇ. شۇنىڭغا مەن بۇ يەردە سوتسىيال مېدىيالاردىكى چولپانلىرىمىزغا، ئاكتىۋىستلىرىمىزغا 2-3 ھەپتە ۋاقتىڭىزنى مۇشۇ تەشۋىقاتقا ئاجراتسىڭىز، بىر-بىرىڭىزنى قارىلايدىغان، بىر-بىرىڭىزگە ھۇجۇم قىلىدىغان ئىشنى ۋاقىتلىق بولسىمۇ توختىتىپ قويۇپ تۇرۇپ، پۈتۈن ھۇجۇمىڭىزنى خىتايغا قارشى ھۇجۇمغا ئۆتكۈزسىڭىز. ۋە بۇ يەردە نۇرغۇنلىغان ئىنسانلىرىمىز بىر كۈنلۈك ۋاقتىمىزنى سەرپ قىلىپ، ئاشۇ يەرگە بېرىش جاسارىتىنى كۆرسىتىشكە تەييارلىق قىلىۋاتىدۇ. ئەمما يەنە نۇرغۇنلىغان ئىنسانلىرىمىز بەلكىم، ۋاي، ئىشىمدىن رۇخسەت ئالالمىدىم، بىر كۈن ئىشلىمىسەم 200 ئويرو، 100 ئويرو زىيان تارتىپ قالىمەنكەن، ۋە ياكى بولمىسا ئۇنداق قىلدىم دېگەن، ياكى ھاۋا سوغۇقكەن دېگەنگە ئوخشاش بانالار بىلەن بەلكىم ئۇ يەرگە بېرىشنى مۇھىم دەپ قارىماسلىقى مۇمكىن. سىز مۇشۇنداق ئويلىغان ۋاقتىڭىزدا، بىر كۈنلۈك ئىش ھەققىڭىزنى ئويلىغان ۋاقتىڭىزنىڭ ئۆزىدە خەلقىمىزنىڭ قانچىلىك ئىنساننىڭ ئاشۇ يەردە ئۆلۈۋاتقانلىقىنى ئۇنتۇپ قالماڭ. سىز بىر كۈن بۇ سوغۇقكەن دېگەن ۋاقتىڭىزنىڭ ئۆزىدە ئاشۇ تۈرمىلاردا نۆلدىن تۆۋەن 20-30 گرادۇس بۈگۈن مۇشۇ كۈندە ئازاب چېكىۋاتقان ئاشۇ قېرىنداشلىرىڭىزنى ئۇنتۇپ قالماڭ. سىز بۇ مەن بارمىساممۇ نېمە بوپتۇ بىر ئىنساننىڭ دېگەن ۋاقتىڭىزنىڭ ئۆزىدە ئۆزىڭىزنىڭ ئاتا-ئانىڭىزنىڭ، ئۇرۇق-تۇغقانلىرىنىڭ، قولۇم-قوشنىلىرىڭىزنىڭ قايسى كۈندە تۇرۇۋاتقانلىقىنى ئۇنتۇپ قالماڭ. يەنى بىر ئىنسانلىق ۋەزىپىڭىزنىڭ كېلىۋاتقانلىقىدىن ئىبارەت بۇ مەجبۇرىيەتلىرىڭىزنى ئۇنتۇپ قالماڭ. سىز دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيىنى ياخشى كۆرمەسلىكىڭىز مۇمكىن. ھەققىڭىز. ئەمما دۇنيا ئۇيغۇر قۇرۇلتىيى بۇ چاقىرىقنى چىقىرىپتۇ دېيىش ئارقىلىق دۇنيا قۇرۇلتىيىغا بولغان نەپرىتىڭىزنى خىتاي ھۆكۈمىتىگە بولغان مۇھەببەتكە ئايلاندۇرۇپ قويماڭ. سىز دۇنيا قۇرۇلتىيىنى، بۇ نامايىشنى دۇنيا قۇرۇلتىيى قىلمايۋاتىدۇ، بۇنى ئۇيغۇر خەلقى قىلىۋاتىدۇ دەپ چۈشىنىڭ. بۇ نامايىشنى پۈتۈن ياۋروپادىكى تەشكىلاتلار بىرلىكتە قىلىۋاتىمىز. سىز بىر تەشكىلاتنى، تەشكىلاتلارنىڭ ھەممىسىنى يامان كۆرۈشىڭىز مۇمكىن. ئەمما پۈتۈن ئۇيغۇر خەلقىنى، ۋەتىنىڭىزنى يامان كۆرەلمەيسىز. ئوغرىغىمۇ ۋەتەن لازىم، دوكتورغىمۇ ۋەتەن لازىم، ئالىمغىمۇ ۋەتەن لازىم، ھاجىمغىمۇ ۋەتەن لازىم، قارىمغىمۇ ۋەتەن لازىم، پۇلدارغىمۇ ۋەتەن لازىم، گادايغىمۇ ۋەتەن لازىم. ھەر قانداق بىر ئىنساننىڭ ۋەتىنى بولمىسا، ھەتتا ئوغرىغىمۇ ۋەتەن لازىم. بولمىسا، ئۇ ئىنساننىڭ قەدىر-قىممىتى بولمايدۇ. شۇنىڭغا بۇ يەردە سىز مەلۇم شەخسلەرگە مېنىڭ چىرايىمنىڭ پاكار بولۇشى، چېچىمنىڭ ئاق بولۇشى ۋە ياكى چىرايىمنىڭ سەت بولۇشى سىزنى شى جىنپىڭغا بولغان يېقىنلىقىڭىزغا سەۋەب بولۇپ قالمىسۇن. مېنى يامان كۆرۈش بەدىلىگە شى جىنپىڭنى سۆيۈپ قالماڭ. ئۇنىڭغا مۇھەببەت باغلاپ قالماڭ. بۇ جىنايەت. تەشكىلاتلارنى يامان كۆرۈش بەدىلىڭىزگە ئاشۇ نامايىشقا بېرىشتىن ئىبارەت بۇ مەجبۇرىيىتىڭىزنى ئادا قىلمىسىڭىز، خىتاي ھۆكۈمىتىگە بىلىپ بولماي خىزمەت قىلىپ قالغان بولىسىڭىز. بۇ دۇنيادا ۋە ئۇ دۇنيادا سىز بۇنىڭ جاۋابكارلىقىنى تارتىسىز، ھېسابىنى بېرىسىز. شۇنىڭغا بۇ بىر مىللىي، دىنىي بىر مەجبۇرىيەت. بۇ پۇرسەت ھەر زامان كەلمەيدۇ. داۋاملىق ھەر يەرلەردە نامايىشلار بولۇپ تۇرىدۇ. ئەمما خىتاي ھۆكۈمىتى بۈگۈن يۈزلىگەن ئىنسانلىرىنى جەنۋەگە ئەكىپ تۇرۇپ، نۇرغۇنلىغان ياللانمىلىرىنى، يالاقچىلىرىنى، غالچىلىرىنى ئەكىپ تۇرۇپ، ئىيەردىكى بولۇۋاتقان زۇلۇمنى يېپىشقا ئۇرۇنۇۋاتقان ۋاقتىدا، ۋەتەندىكى خەلقىمىزنىڭ ئاۋازىنى چىقىرىش ئىمكانىيىتى بولمايۋاتقان ۋاقىتنىڭ ئۆزىدە، چەت ئەلدىكى ئەي ۋەتەنپەرۋەر ئىنسانلار، بىر كۈنلۈك ۋاقتىڭىزنى ئاجرىتىڭ. يانچۇقىڭىزدىن قورقماي، 200 ئايرو، 100 ئايرو پۇلىڭىزنى چىقىرىپ، ئايروپىلان بىلەن يا پويىز بىلەن كېلىپ، يا قاتنىشىڭ. بۇنىڭ مىساللىرىنى بىز كۆردۇق. شۇنداق ۋەتەنپەرۋەر ئىنسانلىرىمىز بولدى. 2018-يىلى تۇنجى قېتىم بىرلەشكەن دۆلەتلەر تەشكىلاتى 1 مىليون ئۇيغۇرنى خىتاي ھۆكۈمىتى جازا لاگېرلىرىغا سولىۋالدى دەپ، دۇنيادا مۇشۇ مەسىلە چىققان ۋاقىتنىڭ ئۆزىدە، ئاۋسترالىيەدىن، يېڭى زېلاندىيەدىن بىر ئاشۇ جەنۋەگە كېلىپ، 4 سائەتلىك نامايىشتىن كېيىن يەنە 30 نەچچە سائەت ئۇچۇپ، يېڭى زېلاندىيەگە ۋە ئاۋسترالىيەگە كەتكەن قەھرىمان ئىنسانلىرىمىز بار. كانادادىن كېلىپ كەتكەن ئىنسانلىرىمىز بار. ئامېرىكىدىن كېلىپ كەتكەن ئىنسانلىرىمىز بار. ياپونىيەدىن كېلىپ، ئەتىسى كەتكەن ئىنسانلىرىمىز بار. ئەمما مۇشۇ بوسۇغىڭىزدا تۇرۇپ، ياۋروپادا تۇرۇپ، شۋېتسارىيەنىڭ ئۆزىدە تۇرۇپ، 200 كىلومېتىر، 50 كىلومېتىر ئارىلىقتا تۇرۇپ، 500 كىلومېتىر ئارىلىقتا تۇرۇپ، ئايروپىلاندا 40 مىنۇت ئۇچىدىغان، 1 سائەت ئۇچىدىغان ئارىلىقتا تۇرۇپ، شۇ يەرگە كېلىش جاسارىتىنى كۆرسىتەلمىگەن ئىنسانلىرىمىزمۇ بار. بۇ ئىنسانلار مەن ئىنسانمۇ دەپ ئۆزىمىزگە سوئال قويۇپ باقساق بولىدۇ. شۇنىڭغا بۇ يەردە ۋاقىت مەسىلىسى مۇھىم ئەمەس. ئەگەر يۈرىكىمىزدە شۇ ئاچچىقنى ھېس قىلساق، شۇ يۈرىكىمىزدە شۇ ۋەتىنىمىزنىڭ، مىللىتىمىزنىڭ ئەركىنلىكىگە بولغان ئىرادىمىزنى، ئىشەنچىمىزنى ئوتتۇرىغا قويالىساق، ھەقىقىي مىللىتىمىزنى، ۋەتىنىمىزنى سۆيسەك، سىز بىر كۈنلۈك ۋاقتىڭىزنى ئاجرىتىسىز، يانچۇقىڭىزدىن 100 دوللار يا 150 دوللار پۇلنى خەجلەپ، يا ئايروپىلان بىلەن، يا پويىز بىلەن، يا ئاپتوبۇس بىلەن شۇ يەرگە كېلەلەيسىز. مەن بۇ يەردە شۇنىمۇ دېمەكچى. ئەلۋەتتە، بەزىلەرنىڭ ئالاھىدە سەۋەبلەر بىلەن بۇ ئىمكانىيەتلىرى بولماسلىقى مۇمكىن. ئەگەر بۇ ئىمكانىيەتلەر بولمىسا، سىز رۇخسەت ئالالمىسىڭىز، ئىككى شەرت بار. بىر، نامايىشقا قاتنىشىڭ. نامايىشقا كېلەلمىسىڭىز، سىز ھېچ بولمىسا نامايىشقا كەلمەكچى بولغان شۇ ۋاقتىدىن، شۇ پىداكارلىقنى كۆرسىتىۋاتقان، كېچىلىرى ئۇخلىماي شۇ يەرگە كېلىۋاتقان ئىنسانلارنىڭ بىر يول كىراسىنى، ئايروپىلان بېلىتىنى ئېلىپ بېرىڭ. ئەگەر سىزنىڭ يالغۇز قۇدرىتىڭىز يەتمىسە، ئىككىڭىز بىرلىشىپ بىر ئىنساننى يولغا سېلىڭ. بۈگۈن ياۋروپادا 15 مىڭ، ئەڭ ئاز 15 مىڭ ئۇيغۇر ياشايدۇ. 15 مىڭ ئۇيغۇرنىڭ ئۈچى بىردىن ئىنساننى يولغا سالسا، 5 مىڭ ئادەم شۇ يەرگە كېلەلىشى كېرەك. كۆرىمىز قېنى. شۇنىڭغا بۇ يەردە ھەر بىر ئۇيغۇر، ھەر بىر شەرقىي تۈركىستانلىق چوقۇم كېلىڭ. ئەگەر پەقەت رۇخسەت ئالالمىسىڭىز، پەقەت ۋاقتىڭىز چىقماي قېلىپ قالسا، قولىڭىزنى يانچۇقىڭىزغا سېلىشنى بىلىڭكى، بۇ پۇلنى دۇنيا قۇرۇلتىيىغا بېرىڭ دېمىدۇق. يەرلىك تەشكىلاتقا بېرىڭ دېمىدۇق. ھېچ بولمىسا بارىدىغان بىر قېرىندىشىڭىزنى يولغا سېلىڭ. ئەگەر ئۇنداق قېرىندىشىڭىزنى تاپالمىسىڭىز، ئۇنى شۇ يەردىكى يەرلىك تەشكىلاتلىرىڭىزغا ھاۋالە قىلىڭ ۋە ياكى بىزگە ھاۋالە قىلىڭ. ئۇ ئىنسانلارنىڭ يول كىراسىنى بىز كۆتۈرۈپ شۇ يەرگە ئاپىرايلى. ئاپتوبۇسلار تۇتۇلۇۋاتىدۇ. مۇشۇلارنىڭ ھەممىسىگە ئىقتىساد لازىم. شۇنىڭغا بۇ مەسىلىدە ھەر قانداق بىر ئۇيغۇرنىڭ قىلالايدىغان بىر مەجبۇرىيىتى بار. ھەممە ئۇيغۇر بۇ مەسىلىگە كەلگەن ۋاقتىمىزدا، چۈنكى بەزى جەڭلەر، بەزى كۈرەشلەر ئاشۇنداق ۋاقتىدا پۇرسەتلەر بىلەن ئېلىپ بېرىلىدۇ. بۇ قېتىم خىتايدىن كەلگەن يۈزلىگەن دېلېگات ۋەكىللەرنىڭ ئالدىدا خىتاي بىلەن يۈز-يۈزگە، ئاشۇ كەلگەن غالچىلارنىڭ ئالدىدا كۆك بايرىقىمىزنى كۆتۈرەپ تۇرۇپ، كۆزىگە قولىمىزنى شىلتىپ تۇرۇپ، تىقالايدىغان، ئۇلارنىڭ كۆزىگە قارا دەپ ئۆزىمىزنىڭ ئەركىنلىك ئىرادىمىزنى ئوتتۇرىغا قويالايدىغان مۇشۇنداق بىر پۇرسەت. بۇنى پەقەت ئوغۇلۋالىنىڭ ئوغۇلۋالىسى، جەڭگىۋارنىڭ جەڭگىۋارى قىلالايدۇ. ئىسسىق ئۆيىمىزدە تۇرۇۋېلىپ، قاقشاپ قويۇش، بىر-بىرىمىزگە ۋاتساپ بىلەن بىر خەۋەرنى يۆتكەپ قويۇپ قويۇش، بۇ ۋەتەنپەرۋەرلىك ئەمەس. مانا، پۇرسەت كەلدى. مۇشۇنداق پۇرسەتلەردە ھاچچىدا قوپۇپ، ئورنىمىزدىن قوپاپ كېتەلىگەن ۋاقتىمىزنىڭ ئۆزىدە، ئۆزىمىزنىڭ ئىرادىمىزنى ئوتتۇرىغا قويالىغان ۋاقتىمىزنىڭ ئۆزىدە، ئانىڭدىن كېيىن ۋەتەنپەرۋەرلىكىمىز ھەقىقىي ۋەتەنپەرۋەر بولىدۇ. شۇنىڭغا مەن بۇ يەردە پۈتۈن يۇرتداشلىرىمىزنى بۇ قېتىمقى نامايىشنىڭ ئەھمىيىتىنى تولۇق چۈشىنىشكە ۋە پۈتۈن ئائىلىمىز بويىچە ئۆزىمىزنى قاتتىق سىلكىۋېتىپ، خىتاينىڭ بۇ ئېلىپ بېرىۋاتقان 2020-يىلى ئېلىپ بارىدىغان دۇنيانى ئالداش، يالغان خەۋەر تارقىتىش بۇ سىياسىتىگە تىغمۇ تىغ قارشى تاقابىل تۇرۇشقا، دۇنيا دۆلەتلىرىنىڭ ئالدىدا، بولۇپمۇ خىتايدىن كەلگەن ئاشۇ ئەمەلدارلارنىڭ ئالدىدا ئۆزىمىزنىڭ ئىرادىسىنى كەسكىن بىر شەكىلدە ئوتتۇرىغا قويۇشقا چاقىرىمەن. سىلەرنى 2-ئاينىڭ 15-كۈنى جەنۋەدىكى نامايىش مەيدانىدا ساقلايمىز. رەھمەت ھەممەڭلارغا.